ተሰማምዕንሉ ሰረገላ ኢየሱስ ሰረገላ ኢየሱስ ሰረገላ ኢየሱስ ኦኬ ንመሃሮ ዘለና ብዛዕባ ቤተሰብ ወይ ድማ ስድራ ቤት አምላኽ ንነስኻትኩም ስናብት ብኢድ ዝትንከን በሐዊ ዝነድድን ከረን ናብጣዓን ጸልማትን ህርህርን ናብቃና መለኸትን ናብቲ እቶም ነትቃል ዝሰምዑ ወሲኹ ኸይዛረቦም ዝለመኑሉ ድምጽ ቃልን አይበጻሕኩምን ንሳቶም ይሉ እንስሳኳ ነትኸረን እንተተንከዮ ብዳርባ እምኒ ይሙት ዝብል ትእዛዝ ኪጾርዎ አይተኻሎምን ሙሴ እኳ እፈርህን እምብድበድን ኣለኹ ክሳዕ ዝብል እቲ ትርኢት ክሳዕ ክንድዚ ዘፍርህ ነበረ ንስኻትኩም ግና ሕጂ እስኪ ኣነ ግና በሉ እስኪ ኣነ ግና አስከበሉ ናብ ከረን ጽዮን በሉ ምሳይ ናብ ከረን ጽዮን ሕጂ ናብ ከረን ጽዮን ክትብሉ ከለኹም ኣብዚ ኾፊልኩም ሲ رؤسكم ناب كرن صيون مستقال كيدو بمنفس حرايدو بوزيشنكم بوزيشن ناسي ناب كرن صيون سكنبل ناب تاختما هياو أملاخ سماوي يرسالمن ناب توما علافات ملائكتن إيهم تايز قبركم زبط أحكم بلوسك ناب قبائي خلو نام محبرتهم أب سماء تصحيفهم زلوا بخرات ناب أملاخ فرادي كله نام منافستهم في الصمان صاد كانن ناب يسوس ما كلاي حدش كدانن ناب تخدم أبيل زحيش ززارب ززارب دم انت غيركم اللهم ابي بتحكم اللهم اما كلاي حدش كدان يسوس ابزلوا او يغم بصحكم زلهم شيطان زيبلكن زيبلكان ابزي بصحكن ابزي بصحكان زيبلكان كبلكا هولو اوي ابي الله خاصه انا اب كرن صيون امين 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 اب تحدث يرسالم امين بلوتا امين بلو امين بلو امين بلو ابتم كوبات فصمان منافس زلوا نابتناي غوباي املاح نابتناي زل عالم املاح ابتسو تاكيبلو زلو مكاب او يبصح او اتيدلهو نما كلاي حدش كدان نابت خدم ابيل زبل ززرب دم نابخم زبصحكم حجي رئسها هاون دحراو صخايا سافر تقبر رئسها ناون دحرتي خايا تمامو بصح كايو تبحال دلها مبصح كوين كايو تبحال دلها مهان مس مدر زتحاز يبلون دا سواي سدرا بيت املاخينا لنا زرب زلنا منفساونتنا خطعمتان منفساونتنا خطبق متان نعم منفساونت بكريستوس تقبر بركات انت هنكون تتقمت هنكون متان امين يسوع كريستوس قويتاي بروقات حواتي ابزي هيوت سعرت تكونوا اندحر دليكم ابزي هيوت زي اندحر بحيل ختملالسو دليكم بوزيشنكم كتفلطوا لكم ماننتكم كتفلطوا لكم من مخان کا تفليتك ቤተሰብነትካ ናትካ ቢሎንግነስ ንመን ሙሃኑ እንደህር ፈሊጥካ ናይ አምላኽ ሙሃንካ ተፈሊጥካ አበይ ከም ዝበጽሐካ እንደህር ፈሊጥካ ናብ ስድራ ቤት አምላኽ ተወሊድና ኢና ናአቱ ቀደም በዘይ አምላኽ ኢና ነርና ቀደም በዘይ ክርስቶስ ኢና ነርና ቀደም በታኢድ አብ ስጋ ትገብራ ግዝረት ደይ ግዝረት ኢና ተባሂልና በዘይ አምላኽ ኢና ነርና ካብ ኪዳን ተስፋ እስራኤል ርሑቃት ኢና ነርና ሳላ ክርስቶስ በደም ክርስቶስ ታይገበርኩም ቀረብኩም ሃሌሉያ አሞንጎናን አሞንጎ አይሁዳውያንን አሞንጎ አሕዛብን አይሁዳውያንን አሞንጎ አምላኽን አሞንጎናን ዝነበረ መንደቅ ናይ ጽልእ መንደቅ ናይ ሓጹር ብሙሉ እንታይ ገይርዎ ቀንጢጡ አፍሪሱ نخلتنا بعدنا ببمأتو منفس غيرو سلامنا خوينو
ናብ ቤተሰብ አምላኽ ናብ ዜግነት አምላኽ እቲና አሜን እዚዩ ተሐቂ ክርስቲያን እንድሕሪልካ እዚዩ ተሐቂ አሜን እንታይና አንገብር ዘለና ዳ አእምሮና ከደስ አለው አእምሮና እዚ ክሰማዕ አለው ደጊም ካደጋጊም ቤተሰብ አምላኽ ሰይጣን ካል መናወራ ካል ዜናታት ካል ነገራት ከምጻልካ ሆሎ ኖ my daddy is in heaven አሜን አቦይ ሀብታሚ አሜን አቦይ መሐሪ አቦይ ዋና ናይ ህይወት አቦይ እቱላ መሐሪ አቦይ ጸጋዊ አቦይ ፈውሲ አቦይ ኃይሊ ኩሉ ይኻትብል አነ ንስኻትኩም እንካ ቤተሰብነት አምላኽ እንድሕር ተረድዩና እቲ አቲናዮ ዘለና መንግስት ተወሊድናሉ ዘለና ቤተሰብ እንድሕር ተረድዩና ሃሌሉያ እቲ አዳፕት ሆይና አቲናዮ ዘለና በክርስቶስ ኢየሱስ አቲናዮ ዘለና መንግስቲ እንድሕር ተረድዩና ምዩቕ እንዳበልና እንዳሰጋዕና ንነብር ሰባት አይኮናን حنساب نسماي نعتو حنساب نوتس سنبت نعتو سونين ور no we always sit there next to Jesus amen بلند وجه hallelujah Monday next to Jesus amen بول amen no Tuesday ولا جبريل كمان توسخو بزي amen بلو صحوفي بصحنا يوزلنا بصحكم اللهم تباهلنا نسخاتكم ابي بصحكم يزلنا دلو نسخاتكم كنا ناب كرم صيون ناب قدستي يرسالم بيكتشر قبريو هنغوغو ايكون كان بيكتشر تقبر سيطان كوغوية كاولا يكون كانتري بيكتشر تقبرو نقر ستولد كالو ماننت زلهايو ቤተሰብ ዝተገብረልካ ነገር በክርስቶስ ዝተወደአልካ ነገር ያጥምት ናው ያጥምት ከረንጽዮን ሲ ቆዮ አይለገለል ፍጹማት መናፍስ ዘለው ወይ ጉባኤ አምላኽ አው ፕሬዝ ጥራህ ይደሉ በትተወለድናሉ ማንነት بوخن ملالسنا تصوعنا آمين بولو نايمس عريخي مسترسيو نايمس عريخا مسترسيو آمين دو عبتك زي عبير زودو بكريستوس يسوس زودو زسرحو حقي أواتيها هاوك تقبر كخبدا كاخل دي بزمدري كال نغر كغونفا كاخل دي يس ويلي ودق مدري شعور عالم أملاح ذا عالم زي زلوا سيطان زلوا مدرينا ننبر دلنا انت هيدا ايت ديفرنس منفس هلك تولد حدش امين كابز عالم بيكون انت امين بلو زرو خب املاح زغونه امين ناي املاح زغونه توشتنا له ابز عالم زيت حلو امين بلو ايت حلكني امين بلو اتتولدنا له زلنا نيتشر اتتولدنا له زلنا ماننت اذا عالم زي اي حزونيو امين اي حزون ابزي هاتنا برابيل هاتنبرو يسوس كريستوس ابزي مدر زخمالالس كله كاب تقدماي ادم نلعلي دحرواي ادم كوينو خمالالس كله ابزي مدري حاده فلوي ነገር ዝነበሮ ታይ ነይርዎ መስልኩም ፕሬዘንስ ነይርዎ መስኡ ወክ ገብር ኮሎሲ ሄቨን መስኡ دايد قبر مسيلكم قولي احتراح يدول العلي سلاذ سمع كان يمسقنك كالله نحنا أنا زرقسنا سقعنا نقنقه سقعنا بتقال نقطوه سقع مستقال نسمع مع تايم وسدلنا the moment رئسنا اتقالن حدا مسكونه تعويت كالله خشو زربانان زربا سماين ببينيو زربانان زربا سماين اندحر تسمامعو نقر توديو مالتي امين بلو سلازي انتاينا هنسرح دلنا انتاينا هنقبر دلنا نزي منفسا وحق زي ابا امورنا كهدس هاليلويا every day ناي حدا اماني تسيوخ قبرو زلو ونقر تايو امرو يحدث دلو مسامي
ስድራ ቤት አምላኽ when we walk we have to walk like a member of a family royal family አሜን ክትነብር ከለኻ ምዩቕ እንዳበልካ ትነብር ደይኮነሲ መላእኽቲ ዝዕጅብዎ አሜን ዋጉኡ ዕድኡ ዝተኸፍለሉ ብዛዕባ ጽባሕ ተጓዕ ዘይብልቡ ዘይፈርህ ዘይሰግእ ስጋዕ ዘለዓለም ህይወት ዋጋ ዝተኸፍለሉ ሰብ ምዃንና ክንፈልጥ ይግባአና እዩ ዕብራውያን 10 ምዕራፍ ሕግሲ ኢልዎ ጽላሎት ዝመጽእ ሰናይ ነገር ከለዎ መልክዕ ጥቁም ነገሩ ዘይኮነስ በትበብ ዓመት ኩሉ ሰዕ ዝስዋዕ መስዋዕትታት ነቶም ዘቅርብዎ ከቶ ፍጹማት ክገብሮም ኣይከኣሎን እዩ ኢሉ ግና ኸ ኣብ ዓመትዩ ብኡ መዘከርታ ኃጢአት ዝኸውን ከምዚ እንተዘይከውን ሲ እቶም መስዋዕት ዘቅርቡ ሓንሳ ካብ ዝነጽሁ ኣብ ሕልንኦም ደግም ኃጢአት ካብ ዝህልዎም ካብ ምስዋዕዶ ኣይመዓረፉ ነይሮም معرفوا بانيرهم جن قالوا جنا هاي كذا مالت دم أبو عرن دي بلاتاتن حتيات كرحق أي كالونيو سلزي ناب عالم كأتو خلو ها يبل سجا عدال خاليمبر مسوات حردن مسوات بالعن عيدلي خان بزحر مسواتن بتصلحات يزسوائن به أي بلكان شعوها أنا إنه أبت مسحف بزعبايت صحوفيو وأملاخ فقط كهجبري له إمت سأله بالكو أبل علي كم تحقق يوم زقربوا مسوات حردن مسوات بالعن زحر مسوات سلحاتيات زسو عيدلي خان بون بهاي بلكان إلو دحركا إنه فقط كهجبري له مت سأله بله مأنتينة دحراي كتصنع إلو نتقدم يسعره بس فقط زي بتحنسى نحوارو زأكل التسوء مسوات سجى يسوع كريستوس تقدسنا علونا إله كبرنا أملاك simple كنقولنا مالتي simple بقى بيت سبعة وزخون زربا سلام انت هيوتي إذا ما يهوداوي ينسي مسواتها قربوس تقولهم أتزقربوا مسواتها فتصم عنك جبرو أي كأله سلزي يسوع كريستوس نابز مدرز خمت كله كابت عند علاماته كابت وانا نجروسي نتي نجزي أبيهر بمسواتي دي بلاتات ناي دم ناي أروح ناي مسواتي بزعي جاجات عقملو كعقبو زي كأله يسوع بعلو نأبوه عقب ساتسفاي كجبري لي إمسيو أيقرم نزم مسوات زخسوي إلي مس يسوع واي أمونغو عملاخن نايتسل من دقس لزلو أمونغو نام عملاخن فللي سلزلو عفدقت عاصي سلزلو سدرابيت عملاخن مخان مس عملاخن من رخاب عفدقت عاصي سلزلو نزخ جبري مس يسوع سلازن تايز بالزلو إذا مسوات تاتزي تخجبرك كاي كعلن كعجبك كاي كعلن كتعيك كاي كعلن مسز بخا بحد بيتسب كجبرك كاي كعلن سلازي فقط كجبري له يمتسأل له نوزعات أحوات نعين عهاتكم نتوم رحوق زنبرون نتوم قرابة زنبرون كأتول يسوس مسوات كخون فقط أبوه جبري له نام مدري ماتيو سلازي تبيت السبنتنا سقيل زمت أيكون مسوات اللو نا يسوس مسوات اللو كبرنا أملاك يقول حجز مسوات ذي بت مسواتنا يسوس كريستوس انتهي بالله زعكل التسوء مسوات سجاك يسوس كريستوس تقدسنا لنا عيلو مقدس مالت نعمله مفلاي نعمله مخان مالت كم تعنتوا يزبلكم زنبركو نعمله مخان مقدس مالت كاب حدا نجر تفليخا ناب حدا نجر ملقاب مالتي آمين ده
እዚህ በትመስዋዕትና ኢየሱስ ክርስቶስ አነን ንስኻትኩምን ናብ መንግስት አምላኽ ጥራሕ ደይኮነስ ናብ ቤተሰብነት አምላኽ ናብ ቤተሰብ አምላኽ ምእታው ኮይኑልና እዩ አምላኽ ቅዱስ ስለዝኾነ ከይተቀደሰ ሰብኣይ አቱኒ ናብታ ቤት ከይተቀደሰ ናብታ ቤተሰብ ናብታ ስድራ ቤት አይሕወስን ስለዚህ ኢየሱስ ተሰውዩ ናይ ኢየሱስ ክርስቶስ መስዋዕትሲ ፋሲጋ ንኸነብዕል አይኮነን ናይ ኢየሱስ ክርስቶስ ሞት ናይ ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ አነ ንስኻትኩምን ክንርስዖ አይኮነን ኖ አማ ዓልታዊ ህይወትና ጽልዋ ክገብር ኣለዎ ናይ ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ኣሕዋተይ what do you mean አነ ንስኻትኩምን ቤተሰብ አምላኽ አባላት ቆምቲ ቤተሰብ ናይ አምላኽ ቅዱሳን ካብ ዓለም ዝተፈለና በአምላኽ ዝጠበቁ ሰባት ኮይና ንኽንመላለስ ቤተሰብነትና ዘረጋገጸ እዩ ናይ ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ክብርና አምላኽ ይሁን ስለዚህ መስዋዕት አምላኽ መስዋዕት ኢየሱስ ክርስቶስ እንዳተረዳአኒ መስዋዕት ኢየሱስ ክርስቶስ እንዳሐሰብኩ መስዋዕት ኢየሱስ ክርስቶስ ናምና እግዚአብሔር ቤተሰብነት ከም ዘእተወኒ እንዳሐሰብኩ ከመላለስ ደለኒ መስቀል መስዋዕቲ ናይ ኢየሱስ አማ ዓልታዊ ህይወተይ ክርስሳዕ ዘለዎ ነገር አይኮነን بدد لك هاليلويا سالا مسوات كريستوس امين بولمبري سالا مسوات كريستوس ها تقدس الله الكتات خبرنا املاح يكون ولا بسغا حسمبراتي الله تقدس الله كتب له الله تزززززز وداي ها اتا ترديوا ويلو امين خبرنا املاح it's all here بمحداس حسابكم تلوطوا نعي رايد away تنقالات منفس اللون ህይወት اللون ክትዛረበን ከለኻ رايد away رايد away ህይወት በቃ خبرنا አምላኽ ይሁን አብኮማ አይነት ሐቅ ነበር መታኒው መስዋዕት ኢየሱስ ክርስቶስ መእተው አፍ ደገ ጌሩና ናበይ ናብ ቅድስና ናበይ ናብ ቤተሰብ አምላኽ ናበይ ናብ መንግስት አምላኽ ናበይ ናምና ኢየሱስ ህይወት አሜን ናበይ ናምና አምላኽ ህይወት when you wake up know that you have the life of Christ ህይወት ክርስቶስ ከም ዘለካ በመስዋዕቱ ህይወት ከም ዝረኸብካ በመስዋዕቱ ቤተሰብ አምላኽ መዃንካ በመስዋዕቱ ናምና እግዚአብሔር ነገር አክሰስ ከም ተኸፈተልካ ፈሊጥካ ክትስደለካ ብድድ ክትብል ከለኻ وبركم عات ميسكولات كتصنحك يا نغو عالم شيطان سغا ناتو زغونه ነገራት ሒዙልካ ጸንሕ ንጎ ክትስከለኻ አስኻኻ በመስዋዕት ክርስቶስ ተቀዲሰ አነ ፍሉይነ አምላኽ ቤተሰብነተይና አምላኽ እዩ አሜን ነትዝኾን ካዮነት በክርስቶስ ኢየሱስ ተገብረልካ ነገር የስ ኢልካ ወጣው ክትብላለካ በእምነት ጠጣው ክትብላለካ ዝበጻሕካዮ ዝተገበረልካ ዝኾን ካዮ ነገር ዲክሌር ክትገብራለካ አሜን ደብሩ ሐዘሪ ዝፈራህካሉ መዓልቲ ይخፉ አይ የሳገናያ ደርፈሪጋ ደርገት አይዙ ከፍሪ ኖ ሳገናያ አሕዋቴ ናብዚ አኻት መለስ መስዋዕት ኢየሱስ ክርስቶስ ናብትና እግዚአብሔር በረከታት ናብትና እግዚአብሔር ቤተሰብነት ናብትና እግዚአብሔር ህይወት ናብትና እግዚአብሔር ዓለም ሰተት ታቢሉ ይትልኒ አሜን ብላ አሜን ብሉ በንጫት አሜን አሜን እስኪ የእትኒ ይበሉ እስኪ በመስዋዕት ስጋ ክርስቶስ ተቀድስኩም አለሁም ተቀድስና አሎና ክብርና አምላክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ በመስዋዕት ኢየሱስ ክርስቶስ መስዋዕትን ታይስሩሑ መስልኩም መስዋዕቲ መእተዊ መስዋዕቲ መተዓረቂ በመስዋዕት ኢየሱስ ክርስቶስ ምስ አምላኽ ዕርቅ ረኺብና ኢና ኃጢአት ስለዘሎ አሞንጎ አምላኽና አሞንጎ ሰብን መፈላለይ ኃጢአት ስለዘሎ ነዛ ኃጢአት ዝኸርሕቕ አምላኽን ሰብን ጽልኢ ስለዝነበሩ ንዑ ዓርቕ ኢየሱስ ክርስቶስ ተሰውዩ That's why ዕብራውያን 10 ምዕራፍ ከድኩም በሙሉ እንድሕራም ቢብኩሞ ነዚ ኤክስፕሌን ትገብረልካ መስዋዕት ኢየሱስ ክርስቶስ
ها عرقي مس أملاح تاجروا لك عرقي الصوم بقع تمسو بعراي تمسو قال تمسو ورا قبله أي بينا مسواتنا عيك تحقوا سنبلهم جراش أنا مسواتي قال ندحر دلي ها بدم دي بلاتاتنا رحان ها زعقب ندحر كوينه ها بعلي محارجكم يلي ها زنا بخران دلوا كلن أحاسي بس ما تن كمان فلتني كويدلهم بمسواتنا عيك تحقوا بيتقولون يومي نبو زعقب مسوات يسوع كريستوس آمين بولجو آمين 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 بلد كتب له الله عيت كوننو تا عيت كوننو وا أبل لحدا وانجل تزابع سبع سبيخ لكم قلبت بتاعت بولو تطول يسوع ميت الله هو تعاقب زفردن سبيل لنا تهمسي لخفردني انت حوين لخفردك حلنا انت هاجروكي وانجل ذهبيو زي مسوعة زي نسأل عالم يمسك زي عبهر عرقم تيلي آمين بلوها آمين دو مسوعة يسوع كريستوس عرقي يوغيرو اتعرق دما temporary ايكونن زل عالم آمين هاليلويا نصبح يصدقني نصبح كمسيلي يسريا هاليلويا نايزل عالم طفعات نايزل عالم موت اي حزننيو باوي خيراتا نايندا من كنني خبيز ما تصخونني يسوع يتسوي كو ادلكم بالله امين مس املاح تاجرنا يو اركي بقى ددحري حازم صحام سبع يلن ذاتس غانين بقى ددحري زمص ولا حد يلن نعاي دجنه እግዚአብሔር بدحري يدلو እግዚአብሔር አይሰግእني نقدمي تقصي طرح ሄደ ارق لك خمس املاح ارق لن مس املاح مسوعت يسوع كريستوس ارق غيرولي reconcile koine I'm already reconciled with God by the sacrifice of Jesus Christ amen yes for that reason فرحات زبحال سقات زبحال بهيوتنا كله هيقبعني املاح تبعسو سبي زحزن نايدق ساميل ريهم مودو نايدق ساميل ها انتايلو سب مسب تتبعسه ها ويدم حدن حدا تعمصوسي እግዚአብሔር ይፈርደሉ مس እግዚአብሔር ተተባይስ ካኺሉ አዲዮስ አኺሉ ካማለ ነናግን ካብኮም አይነት ኩነኔ ካብኮም አይነት መከራ ካውኸው ጻናዩ ስጋ ክርስቶስ መስቀል ተቆሪሱ ቤተሰብነትና ናይ ሃይማኖት አይኮነን ቤተሰብነትና ስቂሉ ዋጋ ዘይብሉ ነገር አይኮነን ስጋ ክርስቶስ ይተቆሪሱ ከመወድ ቤት ይኻትም ማላለስ ና ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ኮምኡ ገይሩልና አቤት አምላህ በሐርነት አብህወት በሐርነት አመታው ሙጻ በሐርነት ሶኒ በሐርነት ሶሉስ በሐርነት ረቡዕ በሐርነት ሐሙስ በሐርነት ዓርብ በሐርነት ቀዳም በሐርነት ሰንበት በሐርነት እንዳተሆነና ይነኸይኒና አሜን አሜን በቃ አምላህ ምሳና አብኮናኸ ማን ይዝቃወመና praise the lord አምላህ አቦይ እንደህር ኮይኑ ናይ ሰማይን ምድርን ፈጣሪ አቦይ እንደህር ኮይኑ ቤተሰብነተይን ሰማይ እንደህር ኮይኑ ታዛዝነተይን ሰማይ እንደህር ኮይኑ ተጣዋዕነተይን ሰማይ እንደህር ኮይኑ ደላይ ጽቡቕ እግዚአብሔር እንደህር ኮይኑ አይፈርህ አይሰግእ አይርበሽ አይስንብድ ግትር ኢለይ ዝነብር ሃሌሉያ በሉ አሜን በሉ በጥሕክዮ ዘለኺ በጥሕካዮ ዘለኻ ዓለም ናይ እግዚአብሔር ዓለም ስበለጸ ዓለም ሃሌሉያ praise the lord አሜን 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 ስቂል ከዝበጻሕካዮ ስቂል ከዝበጻሕካዮ ይኮነን በደም መስዋዕት ኢየሱስ ክርስቶስ በስጋ መስዋዕት ኢየሱስ ክርስቶስ ሓንሳእና ሓዋሩ ተቀዲሰ በጽሕየ አሜን ቤተሰብነት አምላክ ረዳእካ ኣለዎ መስዋዕት ስጋ ኢየሱስ ክርስቶስ አነን ሰዓትኩምን ቡዘለና ቤተሰብነት ዘረጋገጸ
مس أملاح عرق سجبريو أبعف دقة تكون أيكون جيروكا قدسو أبو مسو تكون جيروكا آمين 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 act like a family act like a family بكا بيتسبي أملاحنا عاي قاشا يكون أملاحنا عخي قاشا يكون أملاح هيمانوت هاوسر عدز في تصملو بلعي أملوخو يكون أملاخيو زملخي بنفسه قال تزمروا لمو قال يهبك نو ولاد اندخا فيبل الكاتسقا بقى تبل بل تباربر حراي ولدو እኮ اخي يبلك مليسو صح يبلك قال هب بلك السو طرح ግን እኹል አይኮነን ቤተሰብ ሙሃን ካርዳ አካለው ቤተሰብ ናይመን ናይ አምላክ ሕጅ ቤተሰብ ናይ አምላክ ቅድም ክርዳ አካለው ሽዑ ቤተሰብ ናይ አምላክ ሙሃን ካን ድሕር ተረዲኡካ አብዝ ዘሎ ሁሉ ካ ቤተሰብ ካ ሙሃኑ ክርዳ ግን መጀመሪያ ዝቅድም እቱ ሙሃን ካ ክትፈልጣለካ اتي مسوعة يسوع كريستوس زل العالم او بركه يبنا يو بحصيرو تقدماي فرهي كفره موت زل العالم موت زل العالم طفات بيتسب املاح بمخانيسي وحسنت هلنا زل العالم وحسنت امين امين فرهي ناي موت فرهي ناي فرد فرهي ناي كونني فرهي ابا يلن امين بقول امين دبرو حزري ابا يله ابا يله املاح فقريو امين دو املاح فقريو ادحينوكيو ادحيننيو ادحيننايو امين دو اتا حقنيا فقري نفرحات تقبره بقى اسخ حجي سرحكي سرحي عداخي عداي نا املاح مفكار طرح نتتسوى لك السخاخ كل نجر كام سوى طرب امين بفقري زق يسوسي تحت لك يسوسي بقى بقى ابزي بيتسب زقت خان زصنبر كاني حقس تبل بقى شو كله عقلتم مي خدلك مالتي خبرنا املاح كاب حيل حطيات حراوتيها بمسوعة يسوع كريستوس حراوتينا هنا نايزل العالم فري يلن كاب حيل حطيات حراوتينا هنا ابا املاح كا تقبلنا رخيبنا هنا املاح كل جزء يسمعك امين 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 እግዚአብሔር كل جزء يسمعك اب عمقكني ابرخكني يا حلوكي يا حلوكي نشتيكني عبايكني قريبكيو دي رحكيو املاح كل جزء يسمعك تقبلنا لنا ስለምንታይ ቤተሰብ እቲ ቤተሰብነትና مأتويون ناتنا بوهاونا ناتنا نجر كل ودي حيزنا ناب السماء حيزنا ناب بيت مقدس حيزنا ناب يمان عمله حيزنا ناب نايكزي أبهر منجستي حيزنا ناب نايكزي أبهر بيت سبساتونا يسوس ود عمله يا من بلو It doesn't matter أبايز الله دخام أبايز الله ودكت أبايز الله سنفنا أما حالته هو تيز حلفه struggle يسوس سبحان الله نحوي آمين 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 بقول الجون إذن ده حرفلتكم يهم بتبعت تأتوا توصوا أي حد جا كايد أنت ناكر تخوين يبي برتعي قريب أيبلني دخيمة أي حد جني زل عالماوي أي فرارخو ما جون أي تفرهو أي تفرهو حق أني فقري أي تفرهنا فرهاتي بالله ها كيس الله حقنها كيس الله مقناي تصبق أيكونن نعخاي كيس الله حصل زقنا هاجن عمله يحرقني صراحة يسوع صريح هوي
ኢየሱስ ስራይ ስለዝሰርሖ ግን ይጽልይ አክሰስ ስለስተኸፈተለይ ኃይል ኃጢአት አባይ ስለዘይሰርሕ መከራ አባይ ስለዘይሰርሕ ሕማም አባይ ስለዘይሰርሕ ኢየሱስ ነገረይ ወዲይዎ ስለዝኾነ ግን ናብ አምላኽ ውዕለት አለኒ ናይ መቅራብ ዳዲ ይብሎ ተስየ ንጎ ብስራይ ደይኮነ ክልተ መንባብ 10 መንባብ ተስዓ መዓልቲ ምውዳእ ባይብል ደይኮነ እሱን አይጠቅምኒ ሓለፋታት ይፈልጥ በረኸት እግዚአብሔር አጣቃቅሙ ይርዳእና አእምሮ ይሕድስ ናይጠቅመኒ እንበር ኣብቲ ዘለዓለማዊ ስራሕ ናይ እግዚአብሔር ዘአቱ ወላ ሓንቲ ነገር የለና ኢየሱስ ክርስቶስ ስራሕ ውዱእ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አሜን ብሩኻት ኣሕዋት ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ኣብ ዝኾነ ይኹን ቦታ ኣብ ዝኾነ ይኹን ሰዓት መንፈሳዊ ነገር ግበር ኣይትግበር እግዚአብሔር ኣይሓድግን እዩ አሜን ከልሕነን ሁሉ ኣብ ርእሰይት ዓማሚኑ ኣይኮነን ብመስዋዕቲ ስጋ ኢየሱስ ክርስቶስ ይቀሪበናው ፒሪየድ ብኡየ ዝቕፅል በትተኸፍተለይ ኣፍ ደገ ብኡ ኣቴ ብኡየ ዝቕፅል አሜን ዶ ብኢየሱስ እንድሕር ተገይሩለይ እንድሕር ተወዲኡለይ ዘይክእሎ መስዋዕቲ بدم دي بلاتاتن أرحتاتن كودا زي كعلى نجار دحرت جيرو ليسي انتي كعلى نجار كقرب أسعرني ودي إلا يندي هو جن ما يندفون كخون علني عشا خوني ولين تودا علي نجار بقبابو زتكم كل جزء عمره يزحدث سلك خون علني لذي نقول تسيله عبز بيت سبز لزق تخاني عبزنا السماء سراويت لذا حوس كني ناب كرنسيون ناب قدسيات يرسالم كتما عملها ناب تفصمان قدوسان ملاختي ها بقى نام يسوع معك لا يحدش كيدان زبصح كاني يمسكنك الله خلنا دي نجمراتها معلتي امين بروح الزري تسمع منلو سرقلا يسوع سرقلا يسوع